خب اکنون ما عزیز رو پیدا کردیم. مخلصا رو ما پدودی نکنم، مقصد همین گوشتی میگیریم که مخلصان راحت کنن. سبب اساسی در چی بود که عزیز در همون مسابقه گریه کرد؟ از من بسیار و پدرم بسیار گریه کرد. خطاگی اساسی عزیز در چی بود؟ نه، گریه من برای شاه جایزه نبود. عزیز بار از گوشتین‌های نوروزی شاه جایزه автомашина به دست آورده؟ اساسا من گوشتینی سم رو تمرین میکنم. اصول دوست داشته عزیز کدام است؟ خب با سجمال بار در یگان مسابقه گوشتین گرفته بودید؟ سلام دوستان عزیز و قبلا اون نفرانی که در کانال ما ابونه شدن و ما را دستگیری کردن تشکر میگویم. و در پهلوی من یکی از پهلوانان موفق کشور عزیز یوکی میرزا جمیل. خوبترش عزیز گل یکی از پهلوانان موفق کشور که همین موسم در گوشتین‌های ملی خیلی خوب برآمد کرد و مخلصان در ذهن همون کامنتاری ها بسیار خواهش کردن که یک بار با عزیز از نزدیک صحبت کنیم و اوید همون مسابقه گوشتین ملی که در ناحیه دنقره گذشت و عزیز به نهایت اشک ریخت اوید همون صحبت کنیم. خب اکنون ما عزیز رو پیدا کردیم. این لحظه همه یک جا میبینیم که عزیز به سوال ما چگونه جواب میدهد. خب سوال نخستی ما عزیز همین است. بسیار مخلصان خواستن که سبب اساسی در چی بود که عزیز در همون مسابقه گریه کرد؟ سبب گریه من اون باشد که مقصد شما میدونید ورزشگر مردم چقدر مهنت میکنند و طول یک سال زیاد بود که آمادگی تئوری جدی دیده و چه شما دیده در شهر دنقره ناحیه دنقره گوشتین ملی برگزار گردید. در آنجا من اشتراک کرده با 5 حریف خودم دست بالا گشتم و همه حریفای من از وزن 90-100 بالاتر بود. برای شاه جایزه خوزمای با سید جمال علی مردانوف خوزمای نموده و وزن آن هم شما میدونید که مقصد از شما دیده وزن تر است. بله، از همون خاطر بود که گیره من کم ترک به مقصدم نرسیدم در همون میدان دنقره. سبب همین بود. خب اما اینجا بسیاری مخلصان در کامنتاری ها نوشتند که عزیز برای شاه جایزه گریه کرد. در این باره شما چی میگویید؟ نه، شاه جایزه اساس نیست به من. شاید این فکر مردم میباشد که من گریه من برای شاه جایزه بود. نه، گریه من برای شاه جایزه نبود. گریه من از اون خاطر بود که مردم میدید، بله، مهارت ما رو مردم میدید. از من بسیار و پدرم بسیار گریه کرد که پدرم به حد مخلصی اشدی میباشد. بچه‌م بعد هم اومدم با گریه کردم، بچه‌م زیخ نشه ان شاء الله آینده در پیشه. مهم به من سلامتی تو مهم است. بله. این گونه به من پاسخ داد پدرم. بهترین. خب در اینجا باز مخلصان البته دستگیری کردن که عزیز شما زیغ نشوید، مثلا باز سال دیگر است، باز دیگر گوشتین ها است که شما میتوانید باز غالب آید. اما بسیارها میگن که همینجا میتواند عزیز برای ما بگوید که خطاگی اساسی عزیز در چی بود اونجا که مثلا با همون خطاگی راه داد و مغلوب شد؟ با 5 حریف خودم من خوزمه کردم، به حد خسته حال بودم و در آنجا برنده میتوانست که با وزن خودم ما را به شاه جایزه اعلام میکرد، اما که با وزن مطلق ما را اعلام کرد. دیگه علاج نداشتم بین مردم گفتم که گوشتی میگیرین دیگه. علاج نداشتم دیگه. مقصد چی گفتم حسی مردانگی بله، حسی مردانگی غلبه کرد. از ما گوشتی گرفتم. گفتم خک. خب با سجمال بار در یگان مسابقه گوشتین گرفته بودید؟ نه، واپس گرفته گوشتی نیستم. خطی سید جمال ما با سید جمال هم شدن که برادر مقصد یکدیگر رو خوب میشناسیم. که خیلی خوب میشناسیم. اما در گوشتین های رسمی شما با او گوشتی نگرفته بودید؟ نه. این یکم بار باشد که با اون خواه خود رو سنجیدم. بله. خب باز اینجا گفتن که همون اصول دوست داشته عزیز کدام است؟ یعنی همون پیامی که بیشتر استفاده میبرد. اصول دوست داشته من این حلوک اسکندری خدا میباشد که با مردم شما دیده که چقدر پسند است حلوک اسکندری. عزیز بار از گوشتین های نوروزی شاه جایزه автомашина به دست آورده؟ نه، تا حال به دست نآوردم. این یکمین بار بود که در ناحیه دنقره و شاه جایزه خوزمه میکردم. خوب عزیز، بسیاری مردم شاید شما را در گوشتین های نوروزی دیدن. درباره دیگر دستاوردهای ورزشی شما
шояд маълумот надошта бошанд. Метавонед ин лаҳза барои анамун нафароне ки мухлиси шумо ҳастанд бигӯед ки шумо дар кадом риштаи варзиш чӣ гуна дастовардҳо доред? ман дар тарзи куштини зюдо ва мусобиқаҳои гран-при, гранд-слам, ҷоми аврупо иштирок намудагиам ва дар Тоҷикистон чихело ду бор қаҳрамони Тоҷикистон аз замони куштини зюдо мебошам. ва асосан ман куштини самбо тамрин мекунам. куштини самбо қаҳрамони Тоҷикистон ҳастам дар вазни 74 килограмм. 2019 дар шаҳри деҳлии Ҳиндустон чемпионати Осиё баргузор гардид ки дар он ҷо дар вазни 74 кило куштин гирифтам, сазовари ҷои аввал шидам. аллакай хеле омодагии бештар дида истодем ки боз ҳам дар мусобиқаҳои сатҳи байналмилалӣ иштирок намуда парчами давлати азизамонро баланд бардорем. азиз, як чизи дигар қайд мекунед ки масалан гӯштин гирифтан дар майдони гӯштини миллӣ душвортар аст ки дар самбо? бале, дар майдони гӯштини худмон камтар қиинтара. аз кадом сабаб? аз сабабе ки вазну туғрӣ намегирад. ина ман дар 73-74 кило бошам, мебурам 90 кило, мебурам 100 кило. ё ки чихе ки мо мегӯем тавақ мепартоянд. кадоме ки бигирам мақсад уҷа 80 кило гуфта эълон мегирад, уҷа ҳеҷ вақт 80 кило намеяд, уҷа 90-100 боло меяд. мегирӣ дабар меяд ягон солими соз эълон мекунам, ора мегирӣ дабар вақти ҳамон ҳарифи худат омад шиш дига ягон илоҷи надорӣ ки бояд гӯштин гирӣ. бале, яъне дар гӯштини самбо аллакай вазн рақиб муайян аст, аллакай медонӣ ки чӣ гуна бояд бо ӯ гӯштин гирӣ. дар интернет сира за ҳамон ҳарифта мезанӣ, гӯштинашо тамошо мекунӣ ки бо ком тараф гӯштин гирам, бо ком тараф гӯштин нагирам, масалан пешакӣ хита настройка мекунӣ. хуб, дӯстони азиз, ман фикр мекунам ки ба анамун саволҳои худ ки чаро азиз гирия кард, хадогиш дар чӣ буд, умуман дар бораи фаъолияти варзишаш огаҳӣ пайдо кардед. хуб азиз, барои ан мухлисон, барои он нафароне ки шуморо дастгирӣ мекунанд дар майдонҳои гӯшин ҳам дар дохили Тоҷикистон ҳам берун аз он чӣ гуфтанӣ ҳастед? аввалон сипосгузории худо ба кулли мухлисони худам мерасонам ки чунин маро чунин дастгирӣ мекунанд ва ҳамин вақте гӯштӣ мебурӯй, мақсад аз як тараф ваҳми саперинг боша, як тарафи дигар меги бес ки ҳами мухлисонро ман падвадӣ накунам, мақсад ҳами гӯштӣ мегирам ки мухлисон роҳат кунанд. ин гуна ман сипосгузории худам ба мухлисои худам мерасонам ки чӣ дар дуни шаҳр бошад, чӣ берун аз ҷумҳурӣ бошад, ба ҳамаи онҳо миннатдории худро самимона мегузорам. саломат бошед.